حضورنا الكريم وحتى متابعين خلف الشاشات، ابغي طلب صغير منكم، نبغي نسمع تحية كبيرة، لان تحيتكم هي اللي ترفع معنويات شعرانا في عد القصيدة. تحية كبيرة لشاعرنا القادم حميد البحري من اليمن. تعال حميد، حياك الله. يا حسين فر الصحن انقطع ربسات، انشر على البث المباشر قصيدي، شاعر ولي بالشعر، شاعر ولي بالشعر صوله وجولات، وهاجسي لا زارني يوم عيدي، مع اختصار القول عبر المجلات، في منبر الشعار بلقي نشيدي، برنامج المليون للشعر بالذات، رفع مقامه جعل عمره مديدي، ثورة عظيمة لملمت روح الاشتات، يقودها رمز الرجال الحديدي، يعيش ابو خالد رفيع المقامات. ساهل ساهل ساهل. عيش ابو خالد رفيع المقامات، عينه هدفه بالنظر للبعيدي، ما يتعبه بالوقت طول المسافات، اشعاره المجد العريق التليدي. قولوا يا الله. عسنا في مسرة وراحات، وذخر بايام الزمان الشديد، يا فخر للدولة وشعب الامارات والعروبه مثل شامخ سليدي. امين امين. ساهل ابو خالد. مسي عليكم بالخير الجميع، الحضور ومشاهدينا خلف الشاشات، وكل عام وانتم بخير. تحية جميلة من حضورنا لك حميد. أول شيء نوجه تحية لأبوك، وبنشوف الوعد اللي وعدته إن شاء الله. إن شاء الله. من هالخطوة، أول خطوة لك، المسرح عندك والجمهور والمتابعين، وأبوك بعد يترياك. تفضل. توكلنا على الله باسمه ابدا والابعاد قراب، رجنا بالله المعبود ذي ما خاب طلبه، معك طاب السمر يا هاجس ما بين ضرس وناب، بحول الشعر لكن كل شاعر يضبط اعصابه. توكلنا على الله باسمه ابدا والبعاد قراب، رجانا بالله المعبود ذي ما خاب طلابه، معك طاب السمر يا هاجسي ما بين ضرس وناب، فحول الشعر لكن يا حمد كل شاعر يضبط اعصابه. انا ما جيت اشارك بس في حلقة ودف الباب، جماهيري توصيني على البيرق مشعابه، جماهيري توصيني على البيرق ومشعابه، ومن يعتب على قولي فلا يزعل ولا يرتاب، ويستاهل بياض الوجه من عشاه مخلابه. الى قامت هل العليا مقام الجيد في الانشاب، انا رافع شعار النصر واهل الجود تزهابه، رموز المجتمع واحفاد تبع شبه وشواب، وحضرة كل مزيونه على الساحات كذابه. رموز المجتمع واحفاد تبع شبه وشواب، وحضرة كل مزيونه على الساحات كذابه. وبيشهد حمد من عقب فحصه مخزن الشباب، لأن سلاح هاجوسي قاوم ضرب دبابة. أنا ماني بهاجس ما يوصلني للمرقاب، إلى التمت جموع القوم بين السهل وضابه. أنا ماني بهاجس ما يوصلني إلى المرقاب، إلى التمت جموع القوم بين السهل وهضابه. حضرنا يا سلطان والوعد قدام، والتاريخ له كتاب، تقد شاعر بمنطوقه ورب البيت وكتابه، ولا حاجات للنعرات يا دكتورة، لا كل الرجال أصحاب. أنا قومي مراد الجود لا كل ولا لابه. هل التاريخ ما فينا ردي يذكر ولا كذاب، هل التاريخ ما فينا ردي يذكر ولا كذاب. وكم من جيد برجال اليمن مفتولها شنابه، قبايل رافعين الروس بالشدة تحل صعاب، توردها على حوض المنايا للردي هابه. قبايل رافعين الروس بالشدة تحل صعاب، توردها على حوض المنايا للردي هابه. وشعب أقسى من الضلعان لا جار الزمان وعاب، وساعات اللزوم أوفى من الجمال لركابه. سلام الله عليهم، سلام الله عليهم، سلام الله عليهم، ما تلام بارق السحاب، من الغيظه إلى صعده وماربه حاسب حسابه. قولوا ليش؟ لأنه مهد تاريخ العرب والأصل والأنساب، على مر العصور الماضية للمجد بوابة، وعيد الشيخ زايد عاد سده وارتوى الشراب. وعيب الشيخ زايد، وعيب الشيخ زايد عاد سده وارتوى الشراب، وقايد شعبنا الرئيس علي وقف وحيابه اخوه صادقة، ما الوقت يفنيها باي اسباب، وعمدها خليفة بالوفا مرحوم من جابه. اخوه صادقة ما الوقت يفنيها باي اسباب، وعمدها خليفة بالوفا مرحوم من جابه. بذكر المصطفى سيد البشر والآل والأحباب، ختام القول صلوا على النبي واثنوا على أصحابه. سلام. حميد مشكور على هذا الإلقاء. شكرا الله يا دكتور. وطبعا أنت يعني بادرت.